سروزیر بلوچستان و چیئرمین بورڈ آف گورنرز شیخ محمد زید النہیان انسٹیٹیوٹ آف کارڈیولوجی میر عبدالقدوس بزنجو ءِ سروکیا بورڈ آف گورنرز ءِ جم داشتیں دیوانا ادارہ ءِ انتظامات و مالی و دگہ امورانی جائزہ زورگ بوتگ۔ و گیش اے جم داشتیں دیوانا چیف سیکرٹری بلوچستان عبدالعزیز عقیلی، چیف ایگزیکٹو آفیسر شیخ محمد زید النہیان انسٹیٹیوٹ آف کارڈیولوجی میجر جنرل طفیل احمد ءَ ہوار اے دگہ مزن عہدیداراں بہر زرتگ۔ و اجلاس ءَ را سیکرٹری صحت و ادارہ ءِ چیف ایگزیکٹو آفیسر ءَ ایجنڈا پوائنٹسانی سرا بریفنگ داتگ۔ اے جم داشتیں دیوان ءَ ادارہ ءَ را مالی سال 2022، 2023 ءِ ہاترا 911.40 ملین کلدار ءِ سپلیمنٹری گرانٹ ءِ منظوری دیگ بوتگ۔ و گیش اے اجلاس ءَ ادارہ ءِ متعلق ایکٹ ءَ را اسمبلی ءَ پیش کنگ ءِ فیصلہ ہم کنگ بوتگ۔ و دیوان ءَ ادارہ ءِ ہاترا 748 آسامیانی نومنکلیچر، بورڈ آف گورنرز ءِ نوک جوڑ کنگ، ایگزیکٹو کمیٹی ءِ بناوٹ، کانٹریکٹ ءِ سرا تعیناتیں ڈاکٹراناں آہانی ان ہاؤس پریکٹس ءِ اجازت، ڈپٹیشن ءِ بنیاد ءِ سرا ڈاکٹر و اسٹاف نرسانی ٹرانسفر و پوسٹنگ، اسپیشلائزڈ کیڈر ءِ ڈاکٹراناں ہاسیں الاؤنس ءِ دیگ ءِ جائزہ زورگ ءَ ہوار فیصلہانی منظوری داتگ۔ دیوان ءَ گوں تران کنان ءَ سروزیر ءَ گوشتگ کہ صوبائی سرکار شعبہ صحت ءَ را درساں گیش ترجیح دنت و شیخ محمد زید النہیان انسٹیٹیوٹ آف کارڈیولوجی یک مزنیں منصوبہ یے، ایشی ءَ گیش گہتر کنگ ءِ ضرورت انت۔ گیش سروزیر ءَ ہدایت کتگ کہ ادارہ ءِ ہر وڑیں ضروری کارانی سمری سروزیر سیکرٹری ءَ ارسال کنگ بہ بنت، دانکہ مہلوک ءَ را بہترین اندازہ ءَ دل ءِ نادراہی ءِ علاج ءَ کمک برسیت۔ وش نیوز، کوئٹہ۔